فائزه، فائزه هي تو ڇا ڪري ڇڏيو فائزه؟ اسان جي اندر ۾ اڌما هو، اسان کي سور ڏئي تون وڃي پوڙهي سان پرڻجي وئين. اڙي اسان جي دلين ۾ ڪيڏا سپنا هئا، اهي سڀئي سپنا چور ٿي ويا. Oh no! فائزه، گهٽ ۾ گهٽ توکي پوڙهي سان شادي نه ڪري آ، اڙي اسان جوانن سان ڪري آ. Oh no! Faiza! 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 Faiza, Faiza ڪڏهن ٿي مهمان اچ اسان وٽ شهر جاتيء ۾، اسان وٽ شهر جاتيء ۾ هڪڙو ڀيرو حياتيء ۾. اسان جي دردن جي درمان ٿي اچ، فائزا ڪڏهن اسان وٽ مهمان ٿي اچ. تري تري جا ڇڏينداسين طعام پچائي ڏسي ٿي ويندينء حيران وچ. اي فائزا، اي فائزا تو پوڙهي سان شادي ڪري اسان سان وڏو ظلم ڪيو آ فائزا. اي فائزا اسان وڏيون تو ۾ آسرا اميدون رکيون تو اسان جي اميدن جو فائدا ڏيئو جلائي ڇڏيو. فائزا، فائزا جڏهن کان تنهنجي شادي ٿي آ فائزا اسان جو اي حال آ فائزا. بس ڪيڏي مهل کلون پيا، ڪيڏي مهل تنهنجي عشق ۾ تنهنجي محبت ۾ ڪلام پيا ڳايون، بس ڪيڏي مهل روئون پيا. رات جو به نندون حرام، ڏينهن جو به نندون حرام. او فائدا تو اسان سان وڏو ظلم ڪيو آهي. هن پوڙهي کان پوء منهنجو وارو آهي. هن پوڙهي کان پوء منهنجو وارو آهي. هن پوڙهي کان پوء منهنجو وارو آهي. منهنجي مٿي ۾ به نه، منهنجي مٿي ۾ به نه رهيو وار ڪارو آهي. هن پوڙهي کان پوء. تون نه ملين نه ته آئون به پوڙهو آهيان، اسان پوڙهن جي چانس کلي آهي، ٿي سگهي ٿو ڪا مون کي به تو جهڙي فائزه ٻي ملي هجي. فائزه، فائزه، اسان جي اندر جون خواهشون، اسان جا سارا سپنا چور ٿي ويا. هاڻي هاڻي ته زندگي بار پئي لڳي فائزه، زندگي بار پئي لڳي فائزه، زندگي بار پئي لڳي فائزه، زندگي بار پئي لڳي. دل ٿي چوي ته پوڙهي جا پسا ڪڍي ڇڏيان. فائزه، دل چوي پئي پوڙهي جا پسا ڪڍي ڇڏيان. فائزه، توکي ٻيو ڪو مڙس ڪونه مليو، هي اربن جو گهيٽو مليو. پر فائزه، ياد رکي ڇڏ، مون توسان سچي محبت ڪئي آهي. تا قيامت مرڻ تائين تنهنجو پيار منهنجي دل ۾ زنده هوندو، منهنجي دل ۾ زنده هوندو فائزه، زنده هوندو. هي پوڙهو مون کي ڪٿي ملي ته ان جا ٻه هٿ ڪندس، ٻه هٿ. ضرور مان هٿ ڪڍان. منهنجي سون جهڙي ڪوئل فائزه. فائزه. فائزه فائزه تو ڇا ڪيا فائزه فائزه تون تون مون کان مون تو يا ته خواب ڏٺا هئا فائزه ته منهنجي منهنجي توسان شادي ٿي آهي ۽ منهنجا تو منهنجا ٻار ٿيا تو تو هي مون سان ڇا ڪيو تو ان ان پوڙهي سان شادي ڪئي آهي پوڙهي سان اڙي آئون ڪونه هوس تنهنجي لاء آئون ڪونه هوس تنهنجو شهزادو شهزادا فائزا فائزا مون ته تنهنجا خواب ڏٺا هئا هي ڏس هي ڏس ڇا آهي فائزا هي ڏس ڇا آهي هي ته مون تنهنجي لاء تنهنجي لاء زهر جي دوا آندي آهي فائزا پنهنجي مارڻ جي دوا. مون کي الائي ڇا ٿي ويو آهي ڏينهن رات ان فائزه جا خواب ڏينهن رات ان فائزه جا خواب جڏهن مون کي خبر آهي ته هو منهنجي ڪونه ٿي سگهي آهي هن ٻئي ڪنهن سان شادي ڪئي آهي پر هيء دل جيڪا آهي سا مڃڻ لاء تيار ئي ڪونهي ڏينهن رات فائزه فائزه فائزه. هڪ اهڙو خواب ڏسي رهيو آهيان جيڪو زندگي مڪمل نه ٿيندو ان جي باوجود به هيء دل چري آهي سا مڃڻ لاء تيار نه آهي. اي فائزان جي مون سان شادي ڪئي آ نه هو به وڏي پرابتي هئي اي هڪڙي ڌڪي ٻڪري هئي هو تنهنجي نالي ڪري ڇڏيا جي مون سان شادي ڪئي آ فائزان. اڙي تون اهو ڪنهن جو نالو پيو وٺين؟ تون ڪير ٿي آئي تون ڪير ٿي آئي آئون فائزه فائزه ته فائزه جو نالو پيو وٺان. فائزه جو نالو پيو وٺين پنهنجي ان گندي زبان سان زبان ڪٽي ڇڏيندس تنهنجي. تو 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 ڇا ڪندي فائزه تو خبر فائزه منهنجي آ نه هن پوڙهي کان پوء منهنجو وارو. او نو فائزه تنهنجي آهي اڙي فائزه منهنجي آهي. اي فائزه فائزه منهنجي آهي. فائزه تنهنجي ڪونهي ڪونهي تنهنجي توکي چوان به ڪونهي تنهنجي فائزه منهنجي آهي. ڪونهي تنهنجي توکي چوان به فائزه منهنجي آهي. فائزه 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 منهنجي آهي. فائزه منهنجي آهي. منهنجي آهي. فائزه منهنجي آهي توکي چوان به منهنجي آهي. آئون چالو فائزه نالو نه وٺ هن جو. آئون چالو منهنجي آهي. هن جو نالو نه وٺ فائزه جو. آئون چالو منهنجي آهي. توکي چوان به منهنجي آهي. منهنجي آهي توکي آئون. فائزه منهنجي آهي. منهنجي آهي توکي چوان پيو. اي منهنجي آهي. اڙي ان گندي زبان سان چوان پيو نالو نه وٺ. منهنجي آهي. آئون چالو هٿ ڪڍ هٿ ڪڍ. هٿ ڪڍ. هٿ ڪڍ فائزه منهنجي آهي منهنجي. منهنجي آهي فائزه. اي مون اسان جي سڄي دڪي ٻڪري لکي ڏنومانس. هٿ ڪڍ. اڙي مون امان جا پئسا چوري ڪري هن جي شادين تي گهوريا. مون جمعي جمعي جي جيڪو مسجد جي در تي پنندو هوس اهو ان جي نالي مون لکي ڇڏيو. هٿ ڪڍ هٿ ڪڍ. هي ڪير پيو آهي؟ اڙي يار هي ته جهڙو ڪو لاش پيو آهي. Oh no! پيو آهي. ڏسو ڏسو ڪير آهي ڇا آهي. ڪير آهي؟ هي ته ڪو لاش پيو آهي. هل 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 ڏسون هلي ڀلا ڪير آهي. بابا اي منهنجا مجلا ابا. اي چاچا ڇا ٿيو؟ توکي ڇا ٿيو منهنجا مجلا ابا. اي گهوڙن ابا مجلا توکي ڇا ٿيو؟ چاچا ڇا ٿيو توکي چاچا؟ چاچا ڇا ٿيو؟ اري ٿيو ڇا ٿيو؟ چاچا ڇا ٿيو چاچا؟ ڇا ٿيو؟ فائدا لا زهر پي ڇڏيو. فائدا لا زهر پي ڇڏيائين. ادا فائدا جو عشق ادا انا زهر پي ڇڏيو. زهر پي ڇڏيائين. ته خالي تيل به ساريو. عشق سچا ايئي نه. يار واقعي هن جو عشق دنگ رهجي ويو با. واه واه هي ته ليلا من ائين سمجهه ته جهڙو مجني وارو عشق ٿي ويو. ها اڙي واقعي واقعي. با منهنجو آخري سهارو تون. نه رو نه رو چاچا چاچا نه رو نه رو نه رو اسين به. هي ته مجنون هو، مجنون. تنگ ٿي ويو بابا. ادا السلام عليڪم. وعليڪم السلام. بابا خير آ خوش آهيو؟ بابا الله خير آهي. خبر هي ڇا آهي؟ اي بابا هي فائزه جي عشق ۾ هڻي زهر پي ڇڏيو. فائزه جي عشق ۾؟ ها اسين به عشق هئاسين پر اسان اهڙو غلط منهنجي توبه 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 رب جي اڳيان. نوجوان ماڻهو ان معنيٰ عشق ۾ زهر پي ڇڏيو. هن عشق ۾ زهر پي ڇڏيو. اسين به عاشق آهيون ٻئي پر اسان ههڙو غلط قدم ڪونه کنيوسين. اسان زهر ڪونه پيتوسين. اڙي اوهان کي خبر آهي ته هو سنڌ جي نياڻي آهي. اڙي اوهين به ماء ڀيڻ وارا آهيو اسين به ماء ڀيڻ وارا آهيون. زندگي ۾ ههڙو ڪم ڪڏهن به هن عشق ڪيو پوء ڪهڙو به ڪئين پر هن سان هن اوهان جو ڪهڙو تعلق جو زهر پيئندا پوڻو. ڪجهه خدا سان. اها به ته ڪنهن جي ماء ڀيڻ هوندي، پنهنجيون به مائون ڀيڻون آهن، زندگي ۾ ههڙو غلط ڪم نه ڪريو ۽ اهڙو مذاقون نه ڪريو اديء تان، اهو پنهنجي ڀيڻ آهي سمجهي. هن پنهنجي رضا خوشيء سان مڙس ڪيو نه، عشق ڪير ڪونه ٿو ڪري سگهي، ذات پات سان ڪنهن جو تعلق ڪونه هوندو آهي. صحيح ٿو چئي يار، صحيح ٿو چئي. تڏهن اوهان کي چوان ٿو ڪو نياڻيء تان مذاق نه ڪريو. بس اڄ ڏينهن کان وٺي اسان عهد ٿا ڪريون. عشق ختم. عشق جو نالو نشان ئي ختم. جيڪو. بلڪل صحيح ٿو چوين. اڄ ڏينهن کان وٺي اسان اهو عشق ئي ڪرڻ ختم ڪري ڇڏيو ۽ اهو عهد ٿا ڪريون ته هوء جيڪا به نياڻي آهي پنهنجي گهر واري کان سواء باقي سڀ مائون ڀيڻون آهن انهن تان ٺٺوليون ڪرڻ انهن تان مذاق ڪرڻ اهو سراسر غلط آهي. نڪاح اسلام ۾ سنت آهي. پنهنجي ڀائرن کي پنهنجي ڀائرن کي آئون اها اپيل ڪندس ته نڪاح سنت آهي، نڪاح ڪريو، پرائي نياڻين ۾ اک نه وجهو، ڪنهن تان ٺٺوليون نه ڪريو، عزت واري زندگي گذاريو، پاڻ به. نوجوانن کي اها اپيل آهي ته خدارا براء مهرباني سڀني جي گهر ۾ مائون ڀيڻون آهن. سڀني جي گهر ۾ مائون ڀيڻون آهن، انهن جي عزت جو خيال ڪريو، انهن تان ٺٺوليون نه ڪريو. نڪاح اسلام ۾ جائز آهي، سنت آهي، نڪاح ڪريو، پنهنجي مائٽن جي به عزت جو خيال ڪريو، پنهنجي به عزت جو خيال ڪريو. خدارا خدارا هي نياڻيون پنهنجون مائرون ڀينرون آهن، هنن جي عزت جو خيال ڪريو، ڪنهن سان ٺٺوليون نه ڪريو. ۽ فائزه سنڌ جي نياڻي آهي، مهرباني ڪري سنڌ جي نياڻي جي عزت رکو ۽ ڪنهن تي تنقيد ڪرڻ تمام غلط عمل آهي، اهو مهرباني ڪري ڪرڻ بند ڪريو. منهنجو نالو به ڏس غمگين آهي. آئون به عشق ۾ ٻڏل آهيان پر اهڙو مون ڪڏهن به قدم غلط نه کنيو آهي. تڏهن ته وفا ناٿن شاهه ئي چيو آهي ته نمڪ حرام نه ڪي بي ضمير آهيون دوست، خلوص دل سان پيا سنڌ سان نڀايون دوست، کپائي سنڌ کي پو سنڌ جا سڏايون دوست، انهن ذليل بي ضميرن مان پاڻ ناهيون دوست، اٽي لٽي اجهي سان گڏ پناهه به ملي، ٻڌائي ڪٿي ٿا سنڌ جا ٿورا لاهيون دوست، مون کان جي پڇي ڳالهه دل جي ته سرف سنڌ ۾ ٿا سنڌي چاهيون دوست، اهو قدم نه کڻو خدارا. اوهان سان پنهنجون مائون ڀيڻون آهن، ان جي ڪري سوچي سمجهي قدم کڻو، مجاهي هٿ آهن.